আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ ওয়াকাফা, والصلاة والسلام والصلاة والسلام على والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا أمير له ولا وزير له ولا نذير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وغبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعزومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك، وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. दिल जी मोहब्बत सां सलाम सुहाए, जेके थका नाहिनि उहे पढ़नि। भला हथ त मथे कयो, उहो सभु थका वेठा आहिनि। अल्लाहुम्मा सल्लि अला सल्लि अला सल्लि अला। محمد وعلي آل محمد جمال محمد ڪمال محمد اعمال محمد اقوال محمد اعمال محمد احوال محمد اللهم صل علي محمد وعلي آل محمد تلاوت محمد عبادت محمد امامت محمد ديانت محمد صداقت محمد عدالت محمد سخاوت محمد شجاعت محمد اللهم صل علي محمد وعلي آل محمد اللهم صل علي صل علي محمد وعلي آل محمد شرفين محمد غربين محمد تحتين محمد رجلين محمد اذنين محمد عينين محمد احد حنين محمد حسن حسين محمد احد بدر محمد ظهر عصر محمد عشاء فجر محمد ليلة القدر محمد اللهم صل علي سيدنا محمد النبي الامي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا ابدا يا خدا منهنجا خدا ميرو مندو گندو تنهنجو بندو الله جي ليکا ڪندي ته لڙهي ويندو ڪر خطائن وارو پنڌ کنڌو رب ڪهڙو ڪندي سنڌو سائين هن سراج سان. باقي لڳي ٿو صفا ٿڪل ڏاڍيان. ساڏي قسمت لڪي هو گئي ساڏي قسمت لڪي هو گئي مڪي هو گئي مدني هو گئي سانو مليا حسين دا نانا ساڏي جنت پڪي هو گئي. ڪيا حسن ڏسان ڪيا حسن ڏسان ڪيا حسن ڏسان سهڻي سردار نبي دا ڪيا حسن ڏسان سهڻي سردار نبي دا چن ڏيک ڪي شرماوي سينگار نبي دا. عاشق سيرت صورت پياري جهندي عاشق دنيا ساري جهندي هڪ مين نئي ديوانا سنسار نبي دا. قابل صد احترام واجب الاحترام معزز حاضرين جماعت منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. پهريون سيپارو سوره بقره منجهان اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آهي. الله تبارڪ و تعالي جي بارگاهه الٰهي ۾ دعا آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تبارڪ و تعالي عمل جي توفيق عطا فرمائي. منهنجي حاضري، توهان جي تشريف آوري، ٻڌڻ، ٻڌائڻ، اوهان جو ويهڻ، منهنجو ويهڻ، دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الٰهي ۾ منظور ۽ مقبول فرمائي. ايمرجنسي ۾ اچڻ، منهنجو ٻڌائڻ، توهان جو ٻڌڻ، جيڪا گهڙي ويهون قرآن جي جلسي ۾ الله جي قرآن کي سمجهون مين مقصد آهي عمل. هي ربيع الاول جو مهينو آ انهي حوالي سان اوهان علماء جا بيانات خطابات ٻڌا. ربيع الاول جي مهيني ۾ ڪم ته چار هن پر توهان اسان کي هڪ ياد هوندو آ. امام الانبياء محمد عربي جي ولادت، مهينو ربيع الاول جو، امام الانبياء جي هجرت، مهينو ربيع الاول جو، پاڪ نبي محمد ڪريم جي رحلت، مهينو ربيع الاول جو، امام الانبياء محمد عربي جي رسالت، مهينو ربيع الاول جو. ولادت خوشي آ، رسالت امتحان آ، ولادت خوشي آ، رحلت توهان اسان جي لاء ڏک ۽ غم آ، ولادت خوشي آ، هجرت امتحان آ. انهي حوالي سان مختصر انشاء الله اوهان سان گفتگو ٿيندي. جنهن به جڳهه تي الله جو قرآن هلندو آ، اتي رب جي رحمت مينهن جيان وسندي آ. ڏاڍيان ته چئو سبحان الله. ٿڪا ته ناهيو نه ڀا. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. تازي دوستو ڀائر ۽ بزرگو توهان اسان قرآن واري محفل ۾ گڏ آهيون. رحمت واري ڪچهري آ ڀلي ڪچهري آ. مين مقصد آهي قرآن کي سمجهون ۽ عمل. ابن ماجه جي حديث آ، امام الانبياء محمد عربي فرمايو، هڪڙو اهڙو شخص آ جيڪو سو رڪعت نماز نفل ٿو پڙهي. پاڪ نبي منهنجو محمد عربي فرمايو، هڪڙو اهڙو شخص آ جيڪو دين جي هڪ ڳالهه سمجهي ٿو. امام الانبياء جو اعلان آ ته سو رڪعت نماز نفل پڙهڻ واري کان دين جي ڳالهه سمجهڻ واري جو مقام مٿي. مين مقصد آهي سمجهڻ. ربيع الاول جو مهينو آ، هاڻي توهان اسان کي سمجهڻو آ ته مصطفيٰ جي ولادت مان ڇا مليو، هجرت مان ڇا مليو، رحلت مان ڇا مليو، رسالت مان ڇا مليو. امام الانبياء جي ولادت مان آزادي ملي آ، محبوب محمد ڪريم جي رسالت مان توهان اسان کي سيرت ۽ شريعت ملي آ، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي هجرت مان نصرت ۽ جهاد مليو آ ۽ رحلت مان نظام خلافت ملي آ. هي ربيع الاول جو مهينو. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جي آمد جو مهينو آ. نظر ڪجان جيڪي مان آيتون الله جي قرآن مان اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪيون، نظر ڪجان انهي آيتن جي اندر الله تبارڪ و تعالي حضرت ابراهيم پيغمبر جي دعا ذڪر فرمائي آ. نظر ڪجان پوء مان بعدن ۾ چوندو رهندو آ انهي امت جي مٿان حضرت ابراهيم نبي جو احسان آ. محمد ڪريم کي حضرت ابراهيم نبي گهريو آ پر حضرت عمر کي محمد ڪريم پاڻ گهريو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. جنهن کي جناب ابراهيم خليل الله گهريو آ سالن کان بعد ۾ مليو آ، پر جنهن کي محمد عربي گهريو آ چند گهڙين ۾ عمر محمد ڪريم جي قدمن ۾ آيو آ. نظر ڪجو، الله اڪبر ڪبيرو، امام الانبياء محمد ڪريم تنهنجي مقام تان مان قربان وڃان. اڪثر اسان جا دوست چوندا آهن ته وهابي محمد ڪريم جو ميلاد نه ملهائينداسين. نظر ڪجو، الله اڪبر ڪبيرو، ميلاد محمد ڪريم جو ڄمڻ، ميلاد ڄمڻ کي چئبو آ. محمد ڪريم جي ڄمڻ جو دشمن به انڪاري ناهي، پنهنجو به انڪاري ناهي، پرائو به انڪاري ناهي. توکي محمد ڪريم جي سيرت جا انڪاري ملندا، قرآن جا انڪاري ملندا، نماز جا انڪاري ملندا، حج جا انڪاري ملندا، زڪوات جا انڪاري ملندا. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي سيرت اپنائڻ محمد ڪريم جو ميلاد آ. الله اڪبر ڪبيرا نظر ڪجو هي قرآن مليو آ رسالت جي برڪت آ عزت ملي آ رسالت جي برڪت آ عظمت ملي آ رسالت جي برڪت آ حڪمت ملي آ رسالت جي برڪت آ حڪومت ملي آ رسالت جي برڪت آ شان مليو آ رسالت جي برڪت آ مان مليو آ رسالت جي برڪت آ سيرت جو عنوان مليو آ رسالت جي برڪت آ قرآن مليو آ رسالت جي برڪت آ صداقت ملي آ رسالت جي برڪت آ عدالت ملي آ رسالت جي برڪت آ سخاوت ملي آ رسالت جي برڪت آ شجاعت ملي آ رسالت جي برڪت آ نماز ملي آ رسالت جي برڪت آ جهنم کان ڪيئن بچبو آ دڳ مليو آ رسالت جي برڪت آ جنت ڪيئن ملندي قرآن ڏسيندو پيو آ رسالت جي برڪت آ اڄ ڳوٺ عطر ابڙي جي اندر الله جي قرآن جو جلسو آ رسالت جي برڪت آ. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا جناب ابراهيم خليل الله ڪنهن جڳهه تي ويٺو آ، ڪنهن چوڻ واري چيو، ڪيف ڪنت خليلا، اي الله جو نبي ابراهيم تون الله جو دوست ڪيئن بڻيو آ، رب جو خليل ڪيئن بڻيو آ؟ نظر ڪجو حضرت ابراهيم پيغمبر فرمايو، مان چار ڪم ڪيا، الله پنهنجو خليل بنايو آ. اي حضرت جناب ابراهيم توهان ڪهڙا چار ڪم ڪيا؟ نظر ڪجو حضرت جناب ابراهيم خليل الله فرمائيندو پيو آ، پهرين پهرين نمبر تي رب جي نالي تي مان پنهنجي جند جان باهه ۾ سٽي آ، صبر ڪيو آ. ٻئي نمبر تي الله جي نالي تي مان پنهنجو ٻچو قربان ڪيو آ ۽ ٽئين نمبر تي مال مهمانن تي لٽايو آ. چوٿين نمبر تي فرمايو وقلبي للرحمان. چئو نه سبحان الله. چوٿين نمبر تي جناب ابراهيم فرمائيندو پيو آ، منهنجي دل جي اندر الله جي محبت کان سوا ٻي ڪنهن جي محبت نه آهي. نظر ڪجو الله اڪبر ڪبيرا، جيڪو الله جو دوست بڻجي پوندو آ، جيڪو رب کان گهرندو آ، الله ڏيندو آ. نظر ڪجو هڪ عالم پيو تقرير ڪري، حضرت رابعه بصري رحمة الله عليه گذرندي پئي آ، اهو مولوي چوندو پيو آ، اچو الله جو دروازو کڙڪائي ته ڏسو. حضرت رابعه بصري فرمايو، لايو ملا کي لاهور تان، تقرير پيو غلط ڪري. چي سائين ڇا جي ڪري تقرير غلط ڪندو پيو آ؟ حضرت رابعه بصري رحمة الله عليه فرمايو، دروازو انهي جو کڙڪايو آ، جنهن جو دروازو بند هوندو آ. منهنجي رب جو دروازو بند ٿيندو ئي ناهي. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت ابراهيم خليل الله، مان واقعي کي نپٽائيندو الله، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، جيڪو الله جو دوست بڻجي پوندو آ، جيڪو رب کان گهرندو آ، الله ڏيندو آ. جڏهن الله تبارڪ و تعالي حضرت ابراهيم نبي کي فرمايو، اي خليل الله مان الله جو ڪعبو تيار ڪر، نظر ڪجان، جڏهن حضرت ابراهيم پيغمبر ڪعبة الله جا بنياد بلند ڪيا، انهي ٽيم تي محمد عربي گهريو آ، پوء مان وعظن ۾ چوندو رهندو آ، نظر ڪجو، الله اڪبر ڪبيرا، اهڙو توهان اسان کي الله محمد عربي عطا فرمايو آ، مان امام الانبياء محمد عربي کي لقب ڏيندو آ، نظر ڪجو، شمس الضحيٰ محمد، بدر الدجيٰ محمد، فخر دو جهان محمد، فخر دو عالم محمد، اول محمد، آخر محمد، دلبر محمد، سرور محمد، انور محمد، اجمل محمد، اڪمل محمد، طيب محمد، طه محمد، عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، ميدان ۾ اعليٰ، محمد قرآن ۾ به جو اعليٰ ئي اعليٰ. فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين. چئو نه سبحان الله، ڏاڍيان چئو سبحان الله. حضرت ابراهيم پيغمبر دعا گهرندو پيو آ، فرمايو واذ يرفع ابراهيم القواعد من البيت واسماعيل. چئو نه سبحان الله. جڏهن حضرت جناب ابراهيم جناب اسماعيل ڪعبة الله جا بنياد بلند ڪيا، حضرت ابراهيم خليل الله حضرت اسماعيل ذبيح الله دعا گهرندا پيا آهن، نظر ڪيو، فرمايو ربنا تقبل منا، اي اسان جا الله، الله اسان جي مزدوري قبول فرما. ربنا ربنا، اي رب اسان جا، تقبل منا، الله اسان کان منظوري قبول فرما. نظر ڪيو، فرمايو انک انت السميع العليم. چئو نه سبحان الله. او منهنجا سهڻا الله، ٻڌندڙ به تون آ، ڏسندڙ به تون آ، ڄاڻيندڙ به تون آ. نظر ڪجان، الله تبارڪ و تعالي جناب ابراهيم خليل الله جي دعا کي منظور فرمايو آ. حضرت ابراهيم پيغمبر جي خاندان مان الله تعالي جناب اسماعيل کي چونڊيو آ. وري حضرت اسماعيل مان الله تبارڪ و تعالي حضرت ڪنانه کي چونڊيو آ. وري حضرت ڪنانه مان الله تبارڪ و تعالي قريش کي چونڊيو آ. وري قريش مان الله تبارڪ و تعالي. بنو هاشم کي چونڊيو، وري بنو هاشم مان الله تعالي جناب عبدالمطلب کي چونڊيو، وري حضرت جناب عبدالمطلب کي الله تبارڪ و تعالي 12 پٽ عطا فرمايو، پر امام الانبياء محمد عربي جو ابو بڻجڻ جي لاء الله تبارڪ و تعالي جناب عبدالله کي چونڊيو. نظر ڪجو، الله اڪبر ڪبيرا، ڪهڙي توکي چري چيو آ ته وهابي چوندا محمد اسان جهڙو آ، اڙي تون ڪن ڪڍندو آ محمد پاڪ آ، ڪهڙي توکي سادي چيو آ ته محمد عربي اسان جهڙو آ، امام الانبياء جو ڪائنات ۾ مٽ ئي نه ٿيندو، محمد کي مڪو مليو آ، چونڊجي مليو آ، مدينو مليو آ، چونڊجي مليو آ، ڪتاب مليو آ، چونڊجي مليو آ، ابو مليو آ، چونڊجي مليو آ، اما ملي آ، چونڊجي مليا، نياڻا ملا، چونڊجي مليا، راڻيون مليون، چونڊجي مليون، نياڻيون مليون، چونڊجي مليون، نظر ڪجان، الله اڪبر ڪبير، مولانا رشيد احمد گنگوهي رحمت الله عليه، هلڙ گنگوهي تنهنجي مقام تان مان قربان وڃان، مولانا رشيد احمد گنگوهي رحمت الله عليه دفتر ۾ ويٺو آ، هڪڙو ڪو شخص آيو، نظر ڪجان، الله اڪبر ڪبير، چي مولانا رشيد احمد گنگوهي تون آ؟ چي ها مان آهيان، چي مان توهان وهابين جي ڪتابن ۾ پڙهيو آ، توهان چوندا هو ڪتابن ۾ اها ڳالهه لکي آ ته ڪعبة الله کان وڌيڪ محمد ڪريم جي روضي جو مقام آ، مولانا ڪعبو گهر ته الله جو آ، روضو گهر ته محمد ڪريم جو آ، پوء پاڪ نبي امام الانبياء جي روضي جو مقام الله جي گهر ڪعبي کان ڪيئن مٿي آ؟ واه مولانا گنگوهي، مان علماء ديوبند عظمت تون قربان وڃان. مولانا رشيد احمد گنگوهي رحمت الله عليه فرمايو، ها ڳالهه اها حق آ، سچ آ، ڪعبو گهر الله جو آ، روضو گهر محمد ڪريم جو آ. نظر ڪجان، ڪعبة الله ۾ الله رهندو ناهي، روضي ۾ محمد آرامي آ. رهندو اهو آ جيڪو محدود هجي، الله جي ذات لامحدود آ. نظر ڪجان، ها مولانا ٿانوي اشرف علي ٿانوي رحمت الله عليه تنهنجي به مقام تان مان قربان وڃان. هڪڙو عيسائي ميدان ۾ آيو، چي او مولانا اشرف علي ٿانوي مان دليل سان تو ڏي آيو آهيان. چي ڪهڙو دليل؟ چي توهان چوندا هو ڪائنات مان محمد جو مقام مٿي آ. چي مقام مٿي آ، ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، پر هي اسان جو سهڻو محمد آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، صديقن جو نبي آ، شهيدن جو نبي آ، خطيبن جو نبي آ، عالمن جو نبي آ، حاجين جو نبي آ، غازين جو نبي آ، نبين جو نبي آ، پر ڪائنات جو نبي آ. ڪير پيو اعلان فرمائي؟ کول الله جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. قل يا ايها الناس اني رسول الله اليكم جميعا. ڏاڍيان چئو سبحان الله، الله اڪبر ڪبير. مولا اشرف علي ٿانوي رحمت الله عليه تنهنجي به مقام تو مان قربان وڃان. هيڏو عيسائي آ، هيڏو مولانا ٿانوي آ، نظر ڪجان آمهون سامهون ٽڪر ٿي پيو آ. ڪڏهن ڪڏهن الله تبارڪ و تعالي جاهلن کان به ڪم وٺندو آ. عيسائي چوندو پيو آ، چي مولانا توهان جي محمد نبي کان اسان جي عيسيٰ نبي جو مقام مٿي آ. چي دليل ڪهڙو آ؟ چي عيسيٰ نبي آسمانن تي آ، محمد عربي زمين ۾ آرامي آ. معنيٰ حضرت عيسيٰ نبي جو مقام توهان جي نبي محمد کان مٿي آ، ان جي ڪري الله تبارڪ و تعاليٰ جناب عيسيٰ کي مٿي گهرايو آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، هڪڙو مال چاڻ وارو ڌنار ويٺو آ، اٿي آيو، چي تون عيسائي آن؟ چي ها مان عيسائي آن. چي تون مولوي سان ڇا مقابلو ڪندين؟ مان جهڙي ڄٽ کي هارائي وئين ته انعام ڏيندومانء. الله پاڪ ڪڏهن ڪڏهن جاهلن کان به ڪم. مولانا ٿانوي رحمت الله عليه فرمايو، هو پڙهيل آ تون جاهل آن. چيس گهٻراء نه، حق جو ٻيڙو لڏندو آ پر ٻڏندو. چئو نه سبحان الله. اسان جو نبي به سچو آ ته محمد ڪريم جو قرآن به سچو آ. مال چاڻ وارو ڌنار چوندو پيو آ، خالي ترازو ته کڻي آ، خالي ترازو کڄي آئي، هيڏو به وزن آ، هيڏو به وزن آ، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا. مال چاڻ وارو ڌنار چوندو پيو آ، عيسائي لهي آ ميدان تي، آمني سامني سوالات ٿيندا، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. هيڏو عيسائي ويٺو آ، هيڏو محمد جو غلام آ، هيڏو غدار آ، هيڏو محمد جو يار آ، هيڏو غدار آ، هيڏو سچار آ، هيڏو غدار آ، هيڏو وفادار آ، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. وچ تي ترازو پئي آ، هيڏو به وزن آ، هيڏو به وزن آ. مال چاڻ وارو چوندو پيو آ، هاڻي تون. ڪي عيسائي ٻڌاء، هن پاسي وارو پلڙو وزن ۾ مٿي آ يا هيڏو وارو وزن ۾ مٿي آ؟ چي ٻنهي جو سامان برابر آ، هيڏو به برابر آ، هيڏو به برابر آ. سڄي پاسي کي وزن ۾ وڌايو ويو، کٻو پاسو ٽنگجي پيو آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، هاڻي مال چاهڻ وارو چوندو پيو آ، هاڻي تنهنجو عقل ڪهڙو فيصلو ڪندو پيو آ، تنهنجو ضمير ڪهڙو فيصلو ڪندو پيو آ، مان کي ٻڌاء ته سهي، ٻنهي پاسن مان ڪهڙو وزن ۾ پلو مٿي آ؟ چي جيڪو هيٺ آ، اهو پلو مٿي آ. جي هاڻي انهي دليل تي پيا ڳالهايون ته تون چوندو پيو آ، عيسيٰ نبي ته مٿي آ، محمد هيٺ آ. هاڻي تنهنجو دليل اهو آ، معنيٰ عيسيٰ نبي مقام ۾ مٿي آ، تڏهن الله آسمانن تي گهرايو آ. هاڻي وري هتي چوندو پيو آ ته اهو پلو وزن ۾ مٿي آ، جيڪو هيٺ آ. ڪمينا اهو پلو منهنجي محمد ڪريم جو آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. اهو توهان اسان جو سهڻو محمد آ، ايڏو ته رب ڪريم کي پيارو آ. پوء مان هيئن به چوندو رهندو آ، الله جي نالي ۾ اکر گهڻا، رب جي نالي ۾ اکر چار، محمد جي نالي ۾ اکر چار، قرآن ۾ اکر چار، حديث ۾ اکر چار، محدث ۾ اکر چار، مفسر ۾ اکر چار، قرآن ۾ اکر چار، حديث ۾ اکر چار، وڏا عظمت وارا نبي چار، وڏا ملائڪ چار، محمد ڪريم جون نياڻيون به چار. نظر ڪجان، بهشت ۾ اکر چار، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء محمد ڪريم جا يار به چار، آذان ۾ اکر چار، مسجد ۾ اکر چار، امام ۾ اکر چار، مصلي ۾ اکر چار، محمد ڪريم جا يار به چار، جنهن جو چين سان پيار تنهن جو ٻيڙو ئي پار، پر ملان ۾ به اکر چار. ڏاڍيان چئو سبحان الله، الله اڪبر ڪبيرا. ربيع الاول جو مهينو آ، اي امام الانبياء محمد عربي جي ولادت جو مهينو آ. ڪهڙي توکي چري چيو آ ته وهابي امام الانبياء محمد ڪريم جو ميلاد نه ملهائيندي؟ نظر ڪجان، آ توکي امام الانبياء محمد عربي جي رحمت جو مقام سمجهايان. محبوب محمد ڪريم اڃا دنيا ۾ آيو ئي نه آهي، امام الانبياء جو ذڪر پهريان. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. مان منڍ ۾ واقعو ڇيڙيو آ ته حضرت عبدالمطلب کي الله تبارڪ و تعالي 12 پٽ عطا فرمايا ها، پر 12 پٽن مان الله تبارڪ و تعالي جناب عبدالله کي سادي ڪري چونڊيو آ. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا. امام الانبياء جو ابو آ حضرت عبدالله، مڪي جي ڪنهن پهاڙي تان گذرندو پيو آ، هڪڙي عورت جي نظر پئي، حضرت عبدالله کي چوندي پئي آ، اي جناب عبدالله، مان توسان نڪاح جو ارادو پئي رکان. حضرت جناب عبدالله جواب ڪو ڏنو آ. جڏهن جيجل حضرت اما آمنه سان نڪاح ٿي چڪو آ ته انهي جڳهه تي ساڳي عورت وري ملي آ، حضرت عبدالله کي چوندي پئي آ، اي جناب عبدالله، هاڻي تون مان سان نڪاح ڪندين پر مان ڪونه ڪنديمان. حضرت جناب عبدالله فرمايو، ڇا جي ڪري؟ چي جڏهن پهريون مرتبه هني جڳهه تان تنهنجو گذر ٿيو، مان ڪا اهڙي گوري عورت نه آهيان، مان بازارو عورت نه آهيان، مان فاحشه عورت نه آهيان، توريت جي حافظياڻي آهيان، زبور انجيل جي عالمياڻي آهيان، مان ڪا معمولي عورت نه آهيان، پر مان پنهنجي ڪتابن ۾ آخري نبي محمد ڪريم جون نشانيون پڙهيون آهن، تنهن جي ڏاڏي جو نالو عبدالمطلب آهي، ابي جو نالو عبدالله، امان جو نالو آمنه. جڏهن پهريون مرتبه تنهنجو انهي جڳهه تان گذرجو، تنهنجي پيشانيء مان نبوت وارو نور پيو چمڪي، مان کي پڪ پئجي وئي ته آخري نبي محمد ڪريم جو ابو اهو جوان ٿيندو. اي عبدالله، مان توسان ان جي ڪري نڪاح جو ارادو پئي رکان تان ته تنهنجي زال بڻجي پوان، محمد مير جي جيجل بڻجي پوان. اهو اسان جو محمد آ. چئو نه سبحان الله. اها محبوب محمد ڪريم جي اما آمنه ٿي فرمائي، امام الانبياء منهنجي بطن ۾ آيا، نظر ڪجان ايتري ته رحمت جو عالم ٿي ويو، جي مان آمنه پاڻي ڀرڻ پئي وڃان، اڃا مان ڏول سٽيان مس، پاڻي مان آمنه جي استقبال ۾ بيٺو آ. حضرت اما آمنه ٿي فرمائي، مان پٿريلي زمين تي قدم پئي رکان ته اهي پٿر گلاب جيان گل پيا بڻجي وڃن. اها ڪنهن جي برڪت آ؟ امام الانبياء جي برڪت آ جو پهاڙ مبارڪ پهاڙ مبارڪ پيا ڏين. نظر ڪجو، جناب عبدالمطلب، جناب عبدالمطلب جي گهر واري آ، محمد ڪريم جي ڏاڏي آ، حضرت عبدالمطلب کي حضرت اما آمنه جي دانهن ڏيندي پئي آ. الله اڪبر ڪبيرا. واقعو ياد آيو، سي وڏا ٻير وارا رحمت الله عليه وعظن ۾ فرمائيندا، عقلمند انسان اهو آ جيڪو رب به سڃاڻي ته محمد به سڃاڻي. ڏاڍيان ته چئو سبحان الله. الحمدلله اها خوبي الله پاڪ علماء ديوبند ۾ رکي. ڏاڍيان ته چئو سبحان الله. پر ڳالهه ته سمجهه ۾ اچي ٿي نه. ها سائين. پاڪ نبي امام الانبياء محمد عربي تنهنجي مقام تون مان قربان وڃان چئو نه سبحان الله. ايڏو اسان جو سهڻو نبي رحمت وارو آ. پاڪ نبي امام الانبياء جڏهن ڄاوا، واقعي کي ڪٽيون پيو وڃان، نظر ڪجو، الله اڪبر ڪبيرا، جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ڄمڻ جو ٽيم آيو آ، ڏينهن پيو رب کي اعلان ڪري، الله محمد عربي ڏينهن جو ڄمي پئي، الله منهنجو مقام وڌي پئي، رات پئي رب کي اعلان ڪري، الله محمد عربي رات جو ڄمي پئي، منهنجو مقام وڌي پئي. الله فرمايو، گهٻرايو نه، ڏينهن به راضي رات به راضي، رات وڃڻ واري هوندي، ڏينهن اچڻ وارو هوندو، محمد ڄمي پوندو. ڏاڏيان چيو، سبحان الله، آڪي حليما، آڪي حليما، هويا ڪمالي، آڪي حليما، هويا ڪمالي، جنهن دا ملهه ڪوئي نئين، او مليا لالي، جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں، اونوں لے کے آئیاں۔ چئو نه سبحان الله. الله تبارڪ و تعالي توهان اسان کي اهڙو سهڻو محمد عربي ڏنو آ، جيڪي انسانن ته سڃاتو آ، پر جهنگ جي بلائن به محمد سڃاتو آ. ڏاڏيان چئو سبحان الله. امام الانبياء محمد عربي جي ڪچهري آ. پوء مان بعد ۾ چوندو آ، توهان اسان کي نواب جي ڪچهري ملندي آ، ڀوتار جي ڪچهري ملندي آ، دوست جي ڪچهري ملندي آ، مٽن جي ڪچهري ملندي آ، پر هن ڪچهري جو ڪير مقابلو ڪندو؟ امام الانبياء جي ڪچهري آ، ڪچهري ۾ ويهڻ وارا ڪير؟ منهنجي محمد ڪريم جا صاحب. پوء مان بعد ۾ چوندو آ، توهان سان بندوق هلايو، ڪارتوس نڪري، ڪارتوس جيڪر روڪڻ کي روڪڻ تي پوي ته روڪڻ ممڪن آ، پر امام الانبياء محمد ڪريم جا صحابه نعرو لڳائي ميدان ۾ لهندا ها، محمد عربي حڪم ڪندا ها ته رڪجڻ وارا جوان ايندا ها. اهي منهنجي محمد جا صحابه، امام الانبياء جي ڪچهري آ. هڪڙو اٺ آ، مجنون اٺ آ، نظر ڪجان، منهنجي محمد جو صحابي آ، چوندو پيو آ، حالانڪه اٺ مجنون ناهي، پر پاڪ نبي امام الانبياء محمد عربي ڏي ايندو پيو آ، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، منهنجي محمد جو صحابي آ، اٿي آيو، آقا قربان وڃان، اٺ چريو آ، اٺ پاڳل آ، اٺ مجنون آ، متان تون محمد کي تڪليف ڏي. امام الانبياء فرمايو، پٽ گهٻراء نه، اٺ چريو ناهي، اٺ پاڳل ناهي، اٺ مجنون ناهي، اٺ مان محمد کي سڃاتو آ. ڪي الله واري اٺ جي پس منظر کي به بيان ڪيو آ. چئو سبحان الله. خدمت مير محمد جي ۾، خدمت مير محمد جي ۾، خدمت مير محمد جي ۾، دانهن کڻي اٺ آيو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، سورن دردن ڏاڍو ستايو آ، آيان ڌڻڪو بارو کڻان ڪيئن، سائين آيان ڌڻڪو بارو کڻان ڪيئن، هن پاڻي به ڪونه پيايو آ، دانهن کڻي اٺ آيو. چئو نه سبحان الله. اهو الله تبارڪ و تعالي توهان اسان کي سهڻو محمد عربي عطا فرمايو آ. الله اڪبر ڪبيرا. اهڙي نبي امام الانبياء محمد عربي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃني. ماڻهو چوندا آهن، سائين ڪٽڙو ٿي وهابي ٿي محمد ڪريم کي نه مڃيندو ٿي. پوء مان بعد ۾ چوندو رهندو آ، جيڪي محمد جي مديني ۾ جڳهه ملي آ، وڃ تون نظارو ته ڏسي آ. علماء ديوبند جا جوان ستا پيا ٿي. نظر ڪجا، حضرت اما حليمه جي قبر ڪاٿي آ؟ جنت البقيع ۾. حضرت اما حليمه جي قدمن ۾ جنهن جوان کي جڳهه ملي آ، مولانا زڪريا ديوبندي آ، جنهن فضائل اعمال لکيو آ، جنت البقيع ۾ آرامي آ. نظر ڪجا، الله اڪبر ڪبيرا. ۽ مولانا خليل احمد سهارنپوري جي قبر جنت البقيع ۾، مولانا بدر عالم ديوبندي جي قبر جنت البقيع ۾. ڏوڪي اڃا مان اوهان کي سمجهايان، الله اڪبر ڪبيرا، ڪعبة الله جو امام ديوبندي آ، اڄ به باطل جا جنهن نعرا ٽوڙي وڌا ٿي ميدان تي، اڪيلو فضل الرحمان ديوبندي. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ڪهڙي توکي چري چيو آ، جي توحيد جي ميدان ۾ توکي ديوبندي نظر ايندا، جهاد جي ميدان ۾ ديوبندي نظر ايندا، ظالم سان مهاڏو اٽڪائڻ واري ميدان ۾ ديوبندي نظر ايندا. سائين محمد مراد مان منزل گاهوارا رحمت الله عليه پنهنجي سبقن ۾ اها ڳالهه چوندا رهندا ته علماء ديوبند جو چاهي ڏسڻ ۾ عالم ننڍو هجي وڏو هجي، پر غيرت سان ڀريل هوندو آ. ڇا جي ڪري؟ الله اڪبر ڪبيرا، اسان کي پنهنجي مدرسن جي اندر غيرت جو درس ملندو آ، مدرسن جي اندر بهادري جو سبق ملندو آ. رب محمد جو قسم آ، علماء ديوبند جو ٻچو قربان ٿي ويندو، پر ڪڏهن به دين سان غداري نه ڪندو. اهو الله تبارڪ و تعالي، اهو الله تبارڪ و تعالي علماء ديوبند کي مقام عطا فرمايو آ. الله اڪبر ڪبيرا. پر ها تون دنيا جي چوڻ تي محمد کي مڃيندو آ، اسان ائين مڃيندا آهيون جيئن الله جو قرآن چوندو آ. نظر ڪجان الله اڪبر ڪبيرا اڄ اڄ هڪڙي جڳهه تي جلسي تي وياسي سائين پوري پوري ڳوٺ ۾ ڪرفيو لڳي وئي چي وهابي پيا اچن ڪوئي نه وڃي ڪو ريلين تي نڪري ويو گهرن تي پابندي آ اڪيلو جلسي وارو جوان بيٺو آ مان چيو گهٻراء نه جي قرآن جون لوليون هلي پيون ته ماڻهو ٽٽي پوندا ايترا جلسي ۾ ماڻهو آيا جو ماني ته ختم ٿي وئي پر ملڪ پريشان ڪاڏو ڪر لٿي آ اها برڪت الله جي قرآن جي آ. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا اڄ عهد ڪيو ان شاء الله قرآن وارن جو ساٿ ڏينداسين پوء مان وعظن ۾ چوندو آهيان جنهن جي نسبت قرآن سان جنهن جو تعلق قرآن سان جنهن جو جوڙ قرآن سان جنهن جو جوڙ قرآن سان جنهن جي محبت قرآن سان جنهن جي صحبت قرآن سان اهي قرآن وارا امام الانبياء محمد عربي جي قطار ۾ هوندي سائين وڏا ٻير وارا رحمت الله عليه مان هڪڙي عجيب تقرير ٻڌي اسان کان به غلطيون ٿي وڃون پر توبه تائب ٿيو ڪڏهن به عالمن سان غداري نه ڪجو. الله اڪبر ڪبيرا سائين عبدالڪريم قريشي رحمت الله عليه هڪڙي جڳهه تي وعظ ۾ فرمايو اها رڪارڊنگ مون وٽ موجود آ نظر ڪجان سائين وڏا ڀير وارا رحمت الله عليه پنهنجي وعظن ۾ فرمايو آ نظر ڪجان نماز جو پابند آ قرآن جي تلاوت جو پابند آ حج ته گهڻا ڪيا اٿئي زڪوات جو پابند آ نظر ڪجان پر عالمن سان محبت ناهي سياست واري ميدان ۾ عالمن کي ڳالهائيندو آ سائين وڏا ٻير وارا اها ڳالهه فرمائيندا رهندا مان ٻير وارو چيون ٿو وڃان ته ان جي ڪڏهن به بخشش نه ٿيندي ڇا جي ڪري سياست مان هر ڇڙي جو نچوڙ نڪرندو آ اڄ عهد ڪيو انشاء الله حق جي عالمن جو ساٿ ڏينداسين. توهان کي پتو ئي ناهي الحمدلله اسان کي اها مدرسي مان سند ملي آ اسان جي سند وارو شجرو پاڪ نبي امام الانبياء محمد ڪريم سان ملندو آ. اڄ عهد ڪيو ان شاء الله قرآن وارن جو ساٿ ڏينداسين آخري ڳالهيون پوء مان بعد ۾ چوندو رهندو آ امام الانبياء محمد ڪريم جو صحابي عمر ويٺو آ اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مانگا ٿا مين ني دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا. نبي عليه الصلوة والسلام جو صحابي حضرت عمر ابا توجه آخري ڳالهه امام الانبياء فرمايو عمر تنهنجي ڏاڍائپ جا چرچا دنيا ۾ مشهور آهن ڀلا عمر تنهنجي قبر ۾ به ڏاڍائي هلندي؟ حضرت عمر عرض ڪيو يا رسول الله ڀلا عمر سان قبر ۾ قرآن گڏ هوندو؟ ڏاڍا چئو سبحان الله. سائين ڀلا عمر سان قبر ۾ قرآن گڏ هوندو؟ منهنجي محمد فرمايو عمر جنهن جي نسبت جوڙ واسطو قرآن سان تنهن سان قرآن قبر ۾ به گڏ هوندو. حضرت عمر اٿي ڪري عرض ڪيو يا رسول الله جي قبر ۾ عمر سان قرآن گڏ آ ته عمر قبر ۾ به شينهن جيان گجندو. ڏاڍيان چئو سبحان الله. اڄ عهد ڪيو انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين. وڏيرن جون غلاميون ڪري ڪري چيلهيون چٻيون ٿي ويون ڪو دڪو به داخل اٿو؟ اڄ عهد ڪيو انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين. جيڪو عالم جو ساٿ ڏيندو به دنيا مان ويندو نه ڏيندو به ويندو پر سياڻا چوندا آهن يا ته مڙس ٿيجي يا مڙسن جي ڪلهي تي رهجي. جيڪو مان چيو توهان ٻڌو الله تبارڪ و تعالي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. ويا جوان جوء مان ادا ڀاڙن ٻڌا موڙ ويا جوان جوء مان ادا ڀاڙن ٻڌا موڙ ڀاڙن مٿان ڀت ڪاون وڌي ڪيري اهڙا ڏٺا مون کوڙ ادا ان ڳاڙهي ٻوڙ لڄائي لڄ جوانن جي شل ڪري قرب ڪريم ته ملي ڪفن ذري ناهي سهپ ڳنڍ جي کڻي ايڏي ٿو تون ڀري آهين تور تتر جيان سڏائين سير وري ٻوليو آن ڀوتار ويندين ڀؤ ۾ ڀري پيران ڏس پاڻ پنهل ويو آن گناهن منجهه گهري اڙي وڃين نه مفت ۾ مري ڪڍيو ته عيب عباسيء جا ڇڏيو دنيا جي لالچ وارا زور ڳوٺ عطر ابڙي وارو ٻلي مڙس تاهيو مور متان لڄايو پنهنجي لوئيء کي وآخر دعوانا الحمد.